Bonjour mes élèves de 16e année primaire, comment allez-vous maintenant? Aujourd'hui, on va continuer notre méthode par leçon 9, c'est le cinéma français. On va lire le document, puis on va lire les vocabulaires, puis on va lire les genres des films. Aujourd'hui, les élèves, يعني النهاردة الطلاب regardent un film pendant le cours de français. يعني الطلاب بيشاهدوا فيلم أثناء حصة اللغة الفرنسية. Avec Madame Martin, leur professeur de français. يعني مع مين؟ مدام مارتان اللي هي المدام leur professeur de français اللي هي إيه؟ مدرسة اللغة الفرنسية. Madame Martin, aujourd'hui nous allons regarder l'auberge espagnole. Un film français très célèbre et bien agréable à regarder. Vous connaissez؟ يعني النهاردة احنا هنشوف أو هنتفرج على فيلم اسمه l'auberge espagnole. Un فيلم فرنسي، هو فيلم فرنساوي très célèbre يعني مشهور جدا. Vous connaissez؟ انتوا عارفينه؟ Les élèves, non. C'est quoi comme film? Une comédie, un drame, de la science-fiction et un film d'action. يعني بيقول لك ايه هو نوع الفيلم؟ هو عبارة عن كوميديا ولا دراما ولا سيونس فيكسيون اللي هي الخيال العلمي ولا ان فيلم داكسيون اللي هو فيلم اكشن. مدام مارتان قالت لهم ايه؟ C'est une comédie sortie en 2002 en France. يعني ده فيلم اللي هو كوميدي sorti أخرج عام 2002 في فرنسا. C'est l'histoire de Xavier, un jeune parisien de 25 ans qui va à Barcelone en Espagne pour faire des études à l'université. دي حكاية شخص اسمه إكزافييه، ده شخص باريسي عنده 25 سنة واللي كان في برشلونة في أسبانيا عشان إيه؟ يعمل دراساته أو عشان يدرس في الجامعة. Ce jeune français va partager un appartement avec 6 étudiants qui viennent chacun d'un pays différent en Europe. يعني الشاب الفرنسي ده كان بيتقاسم شقة مع 6 طلاب آخرين اللي هم جايين من إيه؟ بلاد مختلفة عشان برضه من إيه؟ من أوروبا. تمام. لا بيلج إيزابيل، تمام، اللي هي البلجيكية إيزابيل. لانجليز ويندي، والإنجليزية ويندي. الإيطاليان ألساندرو، والإيطالي ألساندرو. الإسبانيول الإسبانية سوليدا. الدنوا اللي هي الدنمارك لارس. الألمان الألماني توبياس. Ces jeunes vont habiter ensemble en colocataire. يعني الأولاد دول أو الشباب دول كانوا ساكنين مع بعض. Dans un grand appartement à Barcelone، عايشين في شقة في برشلونة. Ils vont vivre beaucoup d'aventures ensemble et apprendre les cultures dans une les autres. يعني إن هم كانوا عايشين أو عاشوا كثير من الايه الافنتور مغامرات مع بعض، وتعلموا برضو الايه الثقافات ايه ليزوتر، يعني كل واحد منهم بدأ ايه يتعلم ثقافات الايه الجنسيات الاخرى. سيدريك كلابسيش لو رياليزاتور دو فيلم، يعني اللي هو الشخص ده سيدريك ده رياليزاتور اللي هو الايه المخرج.
بتاع الايه الفيلم. il a aussi écrit le scénario du film وبرضه هو اللي كتب الايه السيناريو بتاع الفيلم. le film dure 122 minutes يعني الفيلم استغرق 122 دقيقة. رومان درو André Toto et Cécile de France sont les acteurs principaux. الأشخاص ديت هي الايه الممثلين بتوع الايه الفيلم. vocabulaire. Lis avec moi le vocabulaire. cinéma, cinéma, film, film, acteur, acteur, ممثل. une fois au cinéma, une fois au cinéma. c'est mauvais يعني سيء. je pense que أعتقد أن. ennuyeux ممل. la France, Paris, une capitale. l'Égypte, le Caire, une ville, مدينة. la Tour Eiffel, Burj Eiffel, le musée Louvre, l'Arc de Triomphe, superbe اللي هو رائع. une pyramide, Saint-Paul, un monument آثار. des habitants, un visiteur, une culture اللي هي الثقافة. la mode, la lumière, le peuple. expression pour faire la critique d'un film يعني ازاي نعمل كريتيك نقد على الفيلم او ازاي اقول ايه الرأي بتاعي في الفيلم. c'est une histoire géniale يعني قصة رائعة. c'est une histoire médiocre. c'est un film superbe ده فيلم رائع. ce film est un échec يعني الفيلم ده بيكون un échec فشل. أو بنقول ce film est un succès يعني حقق نجاح كبير. c'est une belle histoire قصة جميلة. c'est un très mauvais film يعني ده الفيلم ده كان سيء جدا. c'est un film très ennuyeux يعني الفيلم ده كان ممل جدا. et pour le genre des films يعني أنواع الأفلام عندنا أنواع كتير للأفلام. ميلودرام اللي هي الدراما يعني. أورير اللي هي الرعب. فانتاستيك اللي هي الخيال. افونتور اللي هي أفلام المغامرات. رومانتيك اللي فيلم رومانتيك طبعا اللي هي الأفلام الرومانسية. بولار ديت روايات أو اللي هي الأفلام البوليسية. ديسان انيمي اللي هي افلام الرسوم المتحركه. استوريك اللي هي الافلام التاريخيه. كوميدي جاي طبعا من الافلام الكوميديه. جير اللي هي افلام الحرب. سيونس فيكسيون افلام الخيال العلمي. Maintenant mes élèves, je finis notre cours aujourd'hui. Au cours prochain et au revoir.